الحلقة السادسة والثلاثين من برنامج الأردن للعرب نقدمه لكم من مدينة تكسلا. दिल न किसी का कभी दुखा, दिल न किसी का कभी दुखा, दुख न किसी को भी पहुँचा, मिल जाएगा दिल को सुकून। السلام عليكم ورحمة الله وبركاته. هذه بحيرة خانبور دام سد خانبور، وهو سد يقع على بعد 50 كيلومتر بالضبط من العاصمة إسلام آباد باتجاه الشمال في إقليم خيبر بختونخوا، ويتبع إلى محافظة اسمها هريبور في إقليم خيبر بختونخوا، وهو إقليم مجاور لإقليم البنجاب الذي تقع فيه إسلام آباد. ويشتهر بزراعة البرتقال، هذه المنطقة مشهورة بزراعة البرتقال والبرتقال النبيل جدا. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد كم الساعة؟ الساعة؟ هو الساعة 60 دقيقة. أقصد كم الساعة الآن؟ الساعة الآن 60 دقيقة، كانت ولا زالت 60 دقيقة. أيوة، هناك مشكلة في اللغة العربية، وهو أن 60 دقيقة ساعة، وساعة اليد ساعة، وساعة الجدار ساعة، ويوم تقوم الساعة يومئذ يبلس المجرمون. كلها ساعات في العربية، كلها ساعة، ما في فرق. الساعة 60 دقيقة، والساعة الآن الساعة 1 ظهرا، والساعة الآن وساعة الجدار وساعة اليد والساعة يوم تقوم القيامة. أما في الإنجليزية فالوضع يختلف. في الإنجليزية هذه، طبعا أنا سأضع صورتها لا تخف، هذه كلوك، وهذه واتش، وهذه 60 دقيقة an hour، وهذه الساعة الآن 1 ظهرا it's 1 o'clock، فتختلف تعبير الساعة. فأين تقف الأردن من هذا وذاك؟ يلا. أما الأمر في اللغة الأردية فهي تختلف عن العربية. نحن عندنا كلمات مختلفة لكل هذه المعاني. فلساعة اليد والجدار نقول घड़ी، घड़ी الساعة. मैं आज घड़ी भूल आया हूँ، मैं आज घड़ी भूल आया हूँ، أنا نسيت ساعة اليد اليوم. أما الساعة بمعنى 60 دقيقة فنسميها घंटा، घंटा। एक घंटा गुजर गया، एक घंटा गुजर गया। मर्रत साआ वाहिदा، मर्रत 60 दक़ीक़ा, एक घंटा गुजर गया। أما الساعة في قوله تعالى اقتربت الساعة وانشق القمر فهي تطلق عليها قيامت، وهي كلمة عربية انتقلت منها إلى الأردية. قيامت، जब क़यामत कायम होगी، यौम तक़ूम الساعة، जब क़यामत कायम होगी। أما فيما يخص السؤال عن الوقت والذي هو موضوع حلقتنا اليوم، فإننا نستخدم كلمة بجي، بجي أو بجا. بجا هي الساعة ومع الجمع بجي. فإذا أردنا أن نقول الساعة الآن 1 فإننا نقول أبي إيك بجا है، एक बजा है। وإذا أردنا أن نقول الساعة الآن 2 فإننا نقول أبي 2 बजे है، 3 बजे है، 4 बजे है।
لا نقول 3 غنتة هي 4 غنتة هي 3 غنتة معناها 3 ساعات من الزمن، يعني ليس الآن الساعة الثالثة وإنما هي 3 ساعات من الزمن. 3 غنتة هي. إذا أردنا أن نقول الساعة الآن الثالثة فإننا نقول أبي 3 بجے ہے. التعبير عن الوقت نستخدم كلمة بجے. بجے 1 بجے 2 بجے 2 بجے 3 بجے 5 بجے 7 بجے 8 بجے 9 بجے 10 بجے 10 بجے. پھولوں کی مہکار میں وہ، جنگل میں کوہسار میں وہ، سورج چاند ستاروں میں، مومن کے کردار میں وہ. پھولوں کی مہکار میں وہ، جنگل میں کوہسار میں وہ، سورج چاند ستاروں میں، مومن کے کردار میں وہ. حور و ملکیاں جن و بشر، سب پر ہے مالک کی نظر. ہر دم اس کا ذکر سنا، اللہ اللہ کرتا جا. حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ. حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، لا الہ الا اللہ. سورج کب غروب ہوتا ہے؟ تقریباً 5:30 بجے. تقریباً 5:30 بجے کے آس پاس غروب ہو جاتا ہے. تقریباً 5:30 بجے کے آس پاس مجھے عندما نريد أن نقول 5:30 نقول 5:30 بجے ہیں، 5:30 بجے ہیں. وكلمة ساڑھے بالإضافة إلى العدد الذي تريده يستخدم للدلالة على نصف ساعة من الوقت. 5:30 بجے ہیں، إنها 5:30. 7:30 بجے ہیں، إنها 6:30. 9:30 بجے ہیں، إنها 9:30. 7:30 بجے ہیں، إنها 6:30. 9:30 بجے ہیں، إنها 9:30. لكن يجب الانتباه إلى أن هذه الكلمة لا تستخدم إلا مع ما فوق 2. أما للدلالة على 1:30 أو 2:30 فهناك كلمتان محددتان. إذا أردنا أن نقول 1:30 نقول 1:30 بجے. 1:30 بجے ہیں، 1:30 بجے ہیں، إنها 1:30. أما 2:30 فنقول 2:30 بجے ہیں، 2:30 بجے ہیں. 2:30 بجے 2:30، 1:30 بجے 1:30. You are the source of all power, my need in my darkest hour. Your light and سوق يا love وسيم، all I سوق. see. Nothing more I'd ever want or need. You are the source of all power, my need in my darkest hour. Your light and love all I see. Nothing more I'd ever want or need. Protect me from dishonor, grant me faith to be stronger. Help us to know you better, help us love one another. حسبی ربی جل اللہ. اصل کی نماز کتنے بجے ہوتی ہے؟ اصل کی نماز 3:30 بجے ہوتی ہے. 3:30 بجے ہوتی ہے. ابھی وقت کیا ہوا ہے؟ ابھی وقت کیا ہوا ہے؟ ابھی 4 بجے یا 4 بجے. ٹائم ہو گیا نا؟ ہاں ہو گیا. ٹائم ہو گیا. چلو ہم نماز کریں گے. آ جاؤ. کریں گے. أما إذا أردت أن تقول 1:15 1:15 فستقول 1/4 گھنٹہ 1/4 گھنٹہ وتضيفه إلى العدد الذي تريده. مثلا تقول إنها 5:15 الآن. ابھی 5:15 بجے ہیں. ابھی
5:15 بجے ہیں۔ في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله ہم 7:15 بجے گھر جائیں گے، ہم 7:15 بجے گھر جائیں گے۔ سنذهب إلى البيت في الساعة 7:15۔ کل شام 5:15 بجے زاہد عبدالشاہد رئیس جمعیت عشاق العربیہ پوزیشن حاصل کرنے والے طلباء میں انعامات تقسیم کریں گے۔ کانفرنس 5:15 بجے سے شروع ہو کر 8:15 بجے تک جاری رہے گی۔ کانفرنس 5:15 بجے سے شروع ہو کر 8:15 بجے تک جاری رہے گی۔ سيستمر المؤتمر من الساعة 5:15 إلى الساعة 8:15۔ اور حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے بندے اور رسول ہیں۔ کیا خیال ہے آپ کتنے بجے نکلے گے؟ 4:45 بجے نکلیں گے، ہم 4:45 بجے نکلیں گے، 4:45 بجے نکلیں گے، 4:45 5 إلا ربع، إلا ربع بوني وربع سوا، سوا 5 وربع، 4:45 5 إلا ربع، 5:45 5 ونصف، 4:45 5 إلا ربع، 6 6 إلا ربع، 7 7 إلا ربع، 8 إلا ربع، 11 11 إلا ربع، إلا ربع، 5 بجے شام، 5 إلا ربع مساء۔ نتحدث عن الظروف الزمانية في اللغة العربية. نقول وہ صبح کے 5 بجے آیا، وہ صبح کے 5 بجے آیا، ہوا جاء 5 صباحا، ہوا وصل 5 صباحا۔ صبح یعنی صباح، دوپہر 2:30 بجے پہنچا، وہ دوپہر 2:30 بجے پہنچا، ہوا وصل 2:30 ظہرا، وہ دوپہر 2:30 بجے پہنچا۔ کلمۃ ظہرا تقابلها دوپہر، دوپہر یعنی ظہرا۔ وہ شام 6 بجے آیا، وہ شام 6 بجے آیا، ہوا وصل 6 مساء، ہوا وصل 6 مساء، مساء شام، وصل 6 مساء شام کے 6 بجے آیا۔ میں رات 9 بجے آپ سے ملوں گا، میں رات 9 بجے آپ سے ملوں گا۔ سأقابلك 9 لیلا، سأقابلك 9 لیلا، رات کے 9 بجے، 9 لیلا، رات لیل، رات کے 9 بجے، 9 لیلا۔ فهذه هي الظروف الزمانية: صبح صباحا، دوپہر ظهرا، شام مساء، أو ممكن أن تقول عصرا، رات لیلا۔ صبح کے 6 بجے 6 صباحا، دوپہر 12 بجے 12 ظہرا، شام کے 6 بجے 6 مساء، رات کے 11 بجے 11 لیلا۔ بسم اللہ توکلت علی اللہ ولا حول ولا قوة الا باللہ۔ پہلا کلمہ طیب میں پاک لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ کے سوا کوئی عبادت لائق نہیں، اور حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے بندے اور رسول ہیں۔ کیا نام ہے؟
مناہل. خالق تو سب خلقت دا، خالق تو ہر ایک دائے، رازق تو سب تعریف دے لائق تو، ہر شے دے وچ نور تیرا، کر دے دل پر نور میرا، دل دی دھڑکن دے وے صدا، اللہ اللہ کردا جا. حسبی ربی جل اللہ، ما فی قلبی غیر اللہ، نور محمد صلی اللہ، لا الہ